kulanti wanaagsan daawadayaal idilahaan tiimba meel kasta aad joogtaan ku soo dhawaada barnaamijka fanka iyo suugaanta oo toddobaadkii ugu horeeyay markaanu ka soo noqonay bishii barakeysnimada ee ramadaan iyo damaashaadkii ciida toddobaadkii ugu horeeyay ee barnaamijka fanka iyo suugaanta waxaa marti iigu ah jamaad nuur jamaad shiino iyo sidoo kale cabdulaahi shariif baasow oo iyagu markaasi ka mid ah fanaaniinta hobollada waaberi puntland daawadayaal jamaad iyo sidoo kale cabdulaahi shariif baasow oo inta badan dadku ay si wanaagsan u garanayaan dabcan dad badan baa markay maqlaan barnaamijka inuu baasow uu ku yahay marti isweydiinayo soronaya talow xaggee bay reer puntland ku qarsanayeen marka ugu horeysa aan soo dhaweeyo jamaad iyo cabdulaahi shariif baasow aan ku hormaro cabdulaahi cabdulaahi marka hore soo dhawow waa dhawaa khadra cabdulaahiow saan hore u sheegayba dad badan baa isweydiinaya oo oranaya talow cabdulaahi shariif baasow miyaa magaalada garoowe caasimada puntland jooga bal taariikh fankaaga iyo fankaaga halkuu kasoo bilowmay waxaa jira dad badan oo runtii aada ku garanaya fankaaga iyo heerka uu joogayna markaasi la socda haddana waxaa jira dhallinyaro badan oo fankii ku jira xiiseeya laakiin aana markaasi bal baasow aan taariikhihiisa ama fankiisa inta badan aan la socon waxaan jecelnahay bal taariikhdaada oo kooban khadra waa mahadsan tahay horta fanka waxaan soo galay heesa hirgeli 72 hirgelinta heesahaan kusoo galay marka xoogaa waa ka farabadnay tartanka dad badanaa maraayo marka midba qofba isbuucaas bilahaas sanadkaas waxbaa dhammaanay marka alxamdu lilah waxaan kusoo galay hees la dhahaayo geni heesti bariimaan ku galay haddana mar labaadaan galay waxaan ku galay haddana buulaburti hees la dhahaayo bariimaan ku galay markii dambe waxaan tartanka waxaan galay kaalinta koowaad markii hore kii labaadna waxaan ka galay kaalinta koowaad markaas kabacdiya waxaan galay howlada waaberi howlada waaberi kabacdi 2 sano iskaa wax u qabsa ku shaqeyn jiray kabacdi markii iskaa wax u qabsa waxaa lagu fiirinaa aadaabtaada wax kasta fanka cayaar maaha marka akhlaaqda fanka waxa waaye inaad maarata nin oo degan tahay inaad nin deganeyn ahayn marka waa 2 sano kabacdi markaasa xoogaa markii lagu arka akhlaaqdaada sharci oo howlada waaberi u yaal waay marka sidiiaan howlada waaberi ku noqday sidaa kusoo birtay fankaagu uu taariikho badan yahay kamana dhammaanayno waqtiyadan marka waan kuusoo noqonaynaa aada baad u mahadsan tahay bal dhanka jamaad aanu jeesto jamaad baayo khadro soo dhowahay saaxiibmeesha me markay soo keen horeysayna ma aha laakiin shariif waxaan u dhahay soo dhow markay soo keen horeysay waa walaalkan cabdulaahi shariif boostiga sax aada iyo aada bal jamaaday khadro fankaaga xoogaa bal inay iiga taabo wallahi aniga iska burburkii la ahaye cabdulaahi shariif ma gaari walaalkee aniga burburkii dowladda markay dhacday kadib markaasaan bilaabay aroosadan keesa jiray waxay igu soo gacan qabtay walaalkay jen sheekh woman oo muqdisho jooga aada u salaamaayo kadib boosaas waxaan imid boosaaso garawe waxa igu soo gacan qabtay cabdirashiid dable walaalkaasna oo joogo etoobiya jigjiga aada baan u salaamayaa asiga iyo xaaskiisa kadib abwaankayga qaaliga abwaan shube cabdiqaadir cabdishube ayaan ku biiray hobolada waaberi puntland weli meeshaan ka sameysanaa marka ka wadaa bal marka shariif iyo sidoo kale jamaac caawin waxay noogu soo talagaleen walaalkay ka hadlaya waxaan ugu soo talagalnay hees oo anig jamaad nuur siyaad isla qaadayno oo sameeyey abwaan cabdiraxmaan kaadheeri nin lahay waxaan sameeyey laxanka yaraan walaalanahay maxamed shariif nuur lahay sharfaan heestaasaad marka barnaamijka inoogu dafuraysaan ku furaynaha waa tahay daawasho wanaagsan heesta talantaaliga ee cabdulaahi shariif baasow iyo sidoo kale jamaad nuur
دمر لما سني ده حبنا دباس ليه وواحدة رضا شيوتا وسلموه دبنا هاقا ايو تي مدى دقوه دبنا دكو ددن ابن هاغا ايو تي مدى دقوه دوانا دكو ددن دوك تي چعال دو قشا دو ودنو ادكا ميا ادكا ميا ابن هاغا ايو تي مدى دقوه دوانا دكو ددن ابن هاغا ايو تي مدى دقوه دوانا دكو ددن دوك تي چعال دو قشا دو ودنو ادكا ميا ادكا ميا لو نفتي دو لهذه قلبي دمر كاغاراي لو نفتي دو هذه قلبي دمر كاغاراي سيدة تا
تهي درمان قيا دانان قرحون دقسم ميلا ايو لغو ميري تلهو دايما دا ايو دايما دا هندا امار كان داودا دايما دا ايو دايما دا هندا امار كان داودا دوكتي جعل دمقشادو ودنو ادي با حيا ادي با حيا دايما دا ايو دايما دا هندا امار كان داودا دايما دا ايو دايما دا هندا امار كان داودا دوبتي جعل دمقشادو ودنو ادي با حيا ادي با حيا وين افتيدو دادي قلبي قها عمرك قهري لو وين افتيدو دادي قلبي قها عمرك قهري وضيال هستي تلنتاليغا هايد دنعيادا لإيقاد رباحي انتا سي هادان اوغو قدمنوح يوليبا عوضاتكي بحسنا عبدالله شريف باسو يسيد وكالي شماد نور شماد شينو انتا سي هادان اوغو قدمنوح ان شريف ايان شعال هاي انان مركان صوم مغضو ان باسو ان دوانيغا حد من مقع كوبية ريسة دحدا دي مقع بان كوكا لقيقيبنا ياي صحوي وحان تعلاي وحان تعلاي وحاد إيشيك تي يعني
فنكاي هالكو كاسو بلومي ترتما بدن إن أتصور شيء إسلامك أصلاً أتكسو قولي ستي and بل هست أقوله رئيسي أترتن كوكو شيء and وحنش على هاي أتكاي إن أنا مدرسي هذه أد رجال هذا وح كحسوسته كحسوسته هي لما إلا وين ويت هست جيني الله هاي وات هاي راح هذا ما قو قولي يكون شيء أفرتي سجيز من هاد بقولين فريستان وأنا يقول جدته قبل يقول قابته ملأني قوي سنة جيت كم هرسنة نفسي يو أذيه وقارجني وحتى هذا نين كان أود أتقول وأنا قرقرته وقعدت دمر حدث سيد وقعنتنا أذيه قول نب قرسين قتال يوصله هستا سيد أدي أد إن وحنا يا هيدا شريف هسيه أترتن كوكو شيء أتقصوا بحدا يد ولا إلى وين أدي أد مسك حدا يقول لك شيء أدي إن هذا إن فانكي هراء إنه دي بقول نقنا فانك هرا واحد في ليه صدر وشيعتي ده ترتمى لجوجل يشري ماركتي فان إلى أحد وقوع هذا قف ماركتي عد كي سي ساشك أخلاق دي سي وحيل بدن لجو إن لجو أنت حامي أما لجو ماركتي إن قف لجو ميزامي هذا بقى بالفن كان هذا جرا يا فانك هرا إن فرق جودة حياة والله فرق وحوي فانك هذا جرا والله هذا وحوي عصري قوي وايد نتكلم شو قال فانك مركا وقت جاين أنا وقت بوقها هلاك هذا جيل كجوجو واد ووقت بوضوه أدي أدي ها وقت بوضو خادناه وقت بوضو خادناه هي لكن ده ترتن ما دي يوحي عليه أدنك أتسوق اللي شرتين ما مريان ما مريان هذا ما دتك مارك أيقو مريان مارك لكن وحوي دتك هذا وقت بوضية جيل كو وقت بوضي وايد ها and وحن فيها وانا وهم بلينا والله ذاتك او دلني هذا او جيلك هذه هذا او هم بلينا ويد دالين ها الى اي حد ها انا كو كنا صالحين و وذاتك فنكا ماركتين او كنا صالحين هذه ان ملك استوي جوغان وسلام يا سلام ني قدومان دلني يرد ويل يا قبل ما اسكو جيران فنكا هادير ماركتي خوغي سحيا ها واتهي ان شريف ان عبد الله شريف باسو ان فانكي هوري يا فانكن ده وداركي سافر غي جو الحياة ولو مارتي إن الليرة هدر عادو دارين وده فانكي مارتي ميل ونحسن إيشو جارسيين إن الليرة عادو قروح بدن وده عادو قروح بدن حياة أي صباحين إن شريف بالحقوق دمبي حقوق دمبي شريف يا فانكي سي يا شريف نفتر كيسي مارك اللي جي ما دو شريف أنا هذا يصرف لنا صح قدرة مرك وحواء قدرة والله هرت أنا يمن بانجري إلا بربركي يمن بالله إلا واتن سنة كومقنا كبعدي وكسوب حي وحان إمد مكلا كسوب حي دون صور راعي وحان إمد بوساسو بوساسة أيام وحان جو بلي حوجا كبعدي وحان إمد جرو ومرك وجوه رسا جرو تبع ومرك وجوه رسوا جرو يوحي عليه أتكلم كونت يصور نوعية بتكهي ستم داو مرك وجوه رسا جرو اجتماعي تهاي والله مرك وجوه رسا وحان كهستي ما لو ما أرتى وحان سلاي بل حمر من جوتي ده بل وحان كلا عمل أو حان ملينا ما أرتى أو لكن وحان وجد مال أد ونبدأ كل واحد كستم مال دكان نتاع وواحد كست اللي إلى لي وما شاء الله ها ما شاء الله دد بدنا كبرتي ماشى وحن بوكو أركب أبو شو بهذا أركب أبو قادر عبد شوي ودتك هراء صلاة بس وياك شيء كذا واسكو في الدار هي وركب سامي وبري بدلنا الإمد آدي آد آدي وركب دت بدله أو ما أرتي أن أقولي وحن بلينا يا ترى بشير إسلام بشير محمد وعيسى عبد خفار شوي أبوانين تو ماشي في الديان فنانين تو بدلان وأدي أدو هم بريناي. واتهاي إن وانسكوس ونقولنا إن شمات. قدر صاحب. إن فنك عاجي بربرك واحد. أنا بربرك. حلي جدا بعد أدوكو فنك قصو ماركتي. إن رنتي شمات واحد قدر هسا أد ماركت. واحد هذا قصو كذا شله. إن أنت بدن أنو مارك أتكا ودجاهي قصو دعو حنس ودي ترى ما خدر ظهر بهيسيس. والله قطر عد كثير ما جرى ولا ولي ما لو يري قطر داهر داهر بعده عدك والله مال والبا لا يقدر إلا يتوبي مال والبا قطر ما جاري هذا أنا صاحب يا له قطر هو يقعد من عند دنو قطر داهر نو سلام عنا عد بنو سلام يا قطر ما دام أنا قطر لو يري قطر عد بنو شعلة عد بنو سلام يا وجهك تقولي بهار جيسا أدي أد أنا قنو أنا سلام عنا and بالهيسة هاجي هذا من دنو بس قبتي جمادي هسه هاجي عبد الله شريف بس وحوقنا مقتها وحنلاقي حاجة في المكان أنا وجهي سلام عليها
واتحي هس ليرادو دموع أيان هاي واتحي الرياضة هس تيلحن الرياضة وحاسكلا أبوان أحمد الشرع جو كروي لحن كوحاسكلا بشير فارح موسيقى عبد الله الدو وجو جهر جيسو أدبنا السلام يا أسنة فرسمدي علي كاكا واتحي أتكون وابا أديكا سيباهة Go, go, doctor.
وتهي انت سيدا وديال هذا نقول قدمنا عطك بحسنا جماد جماد يروح في ليعة وكيد كاي بعد الناس وقف الساعة ها أنا جو حيقنا وتجعل عام وتهي حق تجعل كي كاي شدنا جينا عسوي كشدنا محبا ويا ويا مية صوحة ويا ويا ويلي بدتك استجعل يا دتك استجعل هور لك سيقا انا جعل هور لك سيقا اه اساس انجعل جماعة دي فنانين تا انت بدن مركز الويديو اللي يرادو هستان وهست جعيلة ادقادة يسيد مقصة اديك اخوض عضيبا بالمحيك الترجمي سا انت بدن وحكو مرمر سيودان اما اي يرهدان انا ودتك اما كترجمينا اما انا هاي قرين بالارنكا سمحات كليه الهيد هستان ورتو صاحب قالي ويدر تارماس لكن سيستان أنا أبوه أنا إيدي تفهم كلام ترون تكشيعة هي اللي أنا مصاب سوا شيعة هي هي ده كلام مصاب سوا هي لكن تان والله أبوه كيدي وحتما هو يدي والله ومسكين كيدي ولا هجاتي ولا الحمين سيدي والله كقاعد سيدي كقاعد لكن هسه كو قرصون وشرا وأنا لو ذا جيسي وتحي أنا كوسون قن يا جماعة أتبل ما استنتهي إن عبد الله الشريف باسو هذا مجيء وإسرائيل يا يداي واني كوسة كسيني لكن هذا الجمع ما كاجا ليه صح بل أديجنا دن كاجا ما تشعل بعدين هو ده مهس كله عادية بل أديجنا حجاج كوا ده هس ولا هاي وواي واي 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 خانو باهنا إيدا ليا بأرحم كده درنا إيدا ليا بأرحم كده درنا هايه لكن أنا أدفع عن الله الله محرست واتها الله يرحمه هايه أدفع عن وشتا أدفع عن وشتا أدي أد لكن خسدة خوف بخمسة تالي أبوان مثل خوف خوف لي خمسة تالي خسدة عيدهم بيكون عضي أبوانك أو هيست سمي هيست خسدة قصي لي قصي سأصي كل عادي مثل خوف كلا قسمي واتها أبوانك سمين وحلاه محمود محمد قرعدي وانين وحد وحوش وقال لندن هي سيجي بذي سيئي الله ونحن سيئر مرحوني عبد الشيد نور عبي الله سهس أيغان سد حدين عني السعجري فنان سوادن أنا سمي أقادي جري واتهاي نمكا دي أبونا دا سو حيسا هو دا دي بودي بجري آدي آد واتهاي ولو حيسا سحوغا سيئي تابطي او آن ماركتي ادو انتون هانتي ادو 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 اسو اسو ميدا هاين و ادو ان ادو ادو فيا عان او اوان اكسن او بقول كي او بقول ماركتي ادو انت بدان هبرير تاي لهان هبرتو و هبرير و هويو لكن انا وحان لايها ادو و هويو لكن دبعان تنواقزو ام قف ام باي كل عز كله وحن بالاقا سميي ان واتهاي ان هستي ادو يوليبا عبدالله شريف باسو ايان مركنا تشعلنا هداوضيان انا نالد Yeah.
farhana istannimaada kunnimo ma ila alinayse لقد كان ما حد جاي أتيدا هدو أكبر جرو ويادي وهايا هدو أكبر جرو ويادي وهايا أبكما أغادي إدكما أدري شيء وبكل هذا عدا أبكما أغادي يدكما أدري شيء وبكل هذا عدا هستي ادو انت سي هدان او غدبنو ان شريف ايوا قدره ان حدي ان كو يراهدو عبد الله يو ان حدي ان كو يراهدو بل هيسها اد قاديد او انت اي تري لين انو سو تري ما ينو ترين لحيد والله هدا حسو وان ان حسوسته ولا يا قدره هيه هيسه بدن قاديه جرا واتهي ودنكي ودنيغا يساد اسكو حيدن والله ودنيغا وردا وا بري هو جمعه واد با او جيرجيري هيه ها ان روايه ما جيرجيرت روايه اني اني يو خطره داهر احمد علي عقال
قدي جفودي مسكت مهر ماله مروه سما مسله اي يا اصل دقني واتهي دوركيت كعياري سمك انا و خا هي سغنت اكثر سغنت اكثر معناها اكثر كلواضه هي اكثر كلواضه واتهي ان اكثر كلواضه هي ان بالقصده مركا اي كسابسنيد مسكتده waxay noqonaysay qadi jifoodey waatahay ha markay aniga oo dibada aaday oo aniga qoofoodey inaan guursada rabo markaa waxaan u soo diray waliga cun jiray waatahay ha markaa sidii iyadoo uurna uu imaana sidii ma aragtay meshii wakala kala sheek ha waatahay dadis iyo waxaas iyo meshii uu sameeyay waatahay sidii uu kala tagnay mas'uuliyadii waxay noqotay وقتي مركا كدم بيي ان حلقاس اما دي مركي وقتي ودنك وبربري ودفنانين تي وي كلا يعدي وكوا قربها آدي وكوا ما ركتي ان ودنك جوغا اي نقدين ان حلقا كدي بحر وايدا ادوك ما سميسا مايا جلتان كوا اسكدافت ها اسكدافت بس وحال سمي بمي يالب مركا خطر هاي وحال هذا دي فنكي وبربرو وكلا كلا يعدي وفنانين تي وي كلا اردين بالدادا بين ما ان واتحي ان jamada dhankaaga nu soo jeesanaya een daanu ku dhigimaayo ruwaadan ruwaayada ma jishayo een ma aragtay heesahaagi iyo kaliya waxaan rabnaa inaan fankaagi aanu dhex dabaalano een intaan ku gudub jirna barnaamijkeena een bal heesta dhankaaga adna aad nooga ciyaaraysid caa waxa tiraan ugu jacayl baan ma aragtay ka ciyaaraya een haday noqoto dadka inaan wax xusuusiyo iyo haday noqoto deeqsooyin kale oo iska jirjira een marka bal heesta adigu aad markaan u haysid والله وحن هاي عاوة هز يمنا وجعيل جعيل كيبي وجبين و... جنت يا جبين واتهاي وحيس كلا مرها أبو الشبه يلا حنكبا موسيقى حن حسن يتو فرسانة دي عالكاكا عالكاكا إن واتهاي دي عطكي دهبيقا ها تشماتشينو يقولي بقى هيستا سيجعيلكا أو جعيل بينو بكر باشي سامركا وحوي وان وان أبا هن هاي بان لين هاي إن داوشو نكسن Thank you.
عجبين عجبين جيرو هاي جعلك وجعلك يجو هتشبن يولي بعدك بحسنا جماد أنت سيها دنا وقدمنا وحنا ليها جعلك جماد وهتشبن جماد واحد ترى قصوين طبعا دقف كستو بلا أذنة وحلي هي قصوين وجارة بل أدي قدام جعلك سيدي سكتي والله هي ساعات كقاضي شعيل دبه درين دبه او ادي بكو سو مريسن جرتها وين جرتها واتهي ان بل من لو داي كرتا هيستاسي حتى هيستي هادر وقتي با انو غبا غبا لكن عودكاغا اد كو قروخ بدن دهبي غوان جعلهي ان اد مارك قانو بس سي قالي لكن سو حن كوغو بدلايا خطرون ادي بو راليا ادي حن كوغو بدلا ساحي معان اي هرتو حن لايها إلهي تقالد عنا قد نقاضه آمين وذلك أن نبضل عنا وقد نقاضه آمين وحيد دبائن الله أن نرضى فيه آمين سومالي حمد الله كرده سومالي هان ولاته واحد جرتين سوى الدنيا عنه متلق لي تقالد عنا يوحن صور نقن نقن عيو وقلب أنا قاعد سنين ويلي متنين فرماجو مركو قبصدي أنا سومالي أدبان سلامية أو مركو قبصت مدحونا كده تقال الله سير الدعي مركز حاولة اسمي واتغيرات ها والله واتهاي عطك منو مخشين كتا مركا هاي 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 دايما والله دايما والله أدان كدو قاشني دلكينا دلكينا نبض نوغي تقلد داشدي آمين آمين إلى دلك نبض نوغي آمين واتهي داوضي ياشا هقيمي قايا هيولو قدر انتين نغم مدنو حالكاد نغلا سعوتان واتيديغ يرادية الدولة دبونتلان حارنتان وقل انا هاي مغالا دقروي عاسمة دبونتلان وحال سو غاري غنتي iyo gabagabadii barnaamijkeena quruxda badnaa ee martida inoogu ahaayeen jamaad iyo sidoo kale Abdullahi Sharif Baaso gabagabadiisi ayaa la soo gaaray waraan jeclaa barnaamijku inoo halka inooga sii socdo laakiin waqtiga ayaa noo saamixi waayay en dhankaaga ayaan soo jeestay en Abdullahi en bal
هست اوتون بيسا اد برامشكا انوغوسو هيريسين انتانا سلامي هي اينا سلجلين هست اوتون بيسا برامشكا انوغوسو هيريسين رون مولاسكا شيغو يا رون مولاسكا شيغو هاي رون مولاسكا شيغو رون مروني ها انتربتا انتربتا هستا سانوغوسو هيريسين ها اللي يا يو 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 ان واتهاي وحانتي على هاي داو ديال هستاسي ان انا لا داوتان كدبنا وخي سلامه يا ايان دبي سو سو نكونينا هدينا ان شاء الله واتهاي. هستاسي
يوايو أيون سو حسوسيي عبد الله الشريف باسو أنت سهدان أقول قدمنا وحلا سو قاري قلت يا جب جبدي برامج كان فنك يسوق أنت يا تعشينا ثلكن كسلات الله يوحنش على هاي لما الفنانين الصوماليات ملك استوجوان أنا يوك سلام يا سلام أنت مسلم مسلم كيسكو سلاما السلام عليكم ورحمة الله وبركاته وحن كانوا السلامة صاحب كيجا أبو خادر عيل وحن سلامة عبد الله عبد الله محمد يريسو يو حاس كيسة أنا عصور يا عرور توضا أنا سلامة يو لما أنا بعرور تيدورن إيو أنتي أو صاحب بدي دورن أو كميتي هاي فنانين أو بدلان كوتشيرو صاحب كي محمد عبد الله أبوكر إيو كل وحي فنانين أو بدلان كوتشيران فنانين تكلا أنت فنان أو صومالي أو ألغام بولتلين جوكتو صوماليات قارها محصلام سا فنانين تهري بنتلان تهري بنتلان كل فنانين صوماليات مالك استوى جوغان أنت صاحب سوق بجوة سالفين وحان كلا والسلامة يا كلا ذات كفنكي آد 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 يجعل أيان سلامة يا خلاص ايام كسور انت صد كسور في ميريسا ان اد بعض ما سنتهاي وحن في ليار دمان صحابتي فاميلي ايو ماركتي انت فنك اد بهو انت كنتهين بان سلامتا تعالى مدى هو ذا كسور مرنيان ان انا كنا وحن كلنا اد بعض ما سنت وقتي يا قالي قاعد نسيسي رنهانتي فنان قدرني شرفي ايو ماركتي اكتر انا كلبات هاي اد بعض ما سنتهاي قدر وما سنتهاي شكرا هيا جماعه نكاغم سوتشيست قدر صاحبتي غاليه هيا حبيبتي يا سلام يا سعدنا السلام يا ابو هرين امه الصوماليات ملك استجوبان والدتي غالي والدتي دا مرتي دا فنانين الصوماليات مرمي جودان كل يتلك اقدم سلام يا ابو جعل هي وحن لا يا صومالي هنولات واتا هاي هاي إن أت بدو ما سنتاي كمان أتيجان سدوا كله أصحابتي فنانين تي فاميلي جي عروتي أتصلان تي مثال مدار يرجنين أتيجان هودو كوسو مرنيان أنا كنا وانو كسلام أينا هلمان هذا الكمجرة وحن سقى سلام أيا شقالها تي فيجا بدلان صفي عن مسؤولين وانا سنتاي أت بدو سلام أيا سدوا كله سلام labada ba halay soo gaarsiiyo mooli jagax ee barnaamijka isaguna qayb ka yahay aad baan ugu mahadcelinayaa in dhanka maaragtay heesaha kala bedelka ayuu naftirkiisu ino fadhiyay barnaamijka soo socdana waad ku daawan doontaan hadii allah awood leh oo idmo in waad tahay in waxaan filayaa hay jamaad dhankaaga saaxiib qali qadro maxaad markaa noogu soo gabagabeynaysaa ugu dambeyntii حن دي بسوق قبل قبلنا صاحبتي قدرة تاعي وأنا أنت شعلها هذه ليس كذا وحي رد جيسي بنا وصح بنا وصح رئيسا هاي جماعت واحد ترى واحد نوصح حريا إن هس أد مرت إنه يقول له قيني سيد وقدرة ظاهر أجا بنينا مقشيمة قدرة أنكو صح حسوس سنة ندي قدرة أنكو حسوس سنة ندي قدرة ما ندابل الأولى يا قدرة أعدك تهاي هاي وصو برارو جيا برتمنا بك ولبيك حشد وتعالى ببني بس تيوي عذركي ويقو سيبلادي بحر يوم الدعاية نفتيدا بدبادشي
واو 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 الله يا عزك إن إم بدن بالغيري خضرة ظاهر بعضو عضك تهاي لكن مركز هي استعقاد خضرة ظاهر وهل كنت هاجم بعض نقطي وانو سلام إن خضرة ظاهر عيد دمان إن فنانين تا سوماليات ملك استيجوجان إن داودياش عادي أدا داودياش قيمة قايها يقولوا بقى قدرن تا نجم مدنو إنت سيم كسو جبجبني يا برامج كفن كيسوجان وتدوات كان مرتي جوا هاين عبد الله الشريف باس ويسد وقلة إن شماد نور داوديال برامج كوحيد لسو حسين الثاني وخضر يوسف محمد انت برامج كلمه دكو كل ما نوحيد انك تجاسي دا سيو نبت كلمه